سڪي او سڪي، سمهيل ته ناهي کري؟ نه ڪنو ٿي مليان پنهنجو، ڏسين به اٿي ته سمهيل آهيان، پوء وري پوء پڇين ڇاڪان ٿي؟ سمهيل ته آهين کري، پر معنيٰ مانجي چوڻ جو مطلب اهو آ کري ته معنيٰ ننڊ ته ناهي کري. ڇاڪان صبح مڙدان سان سڪون آرام ڪرڻ آئي آن، بڻا ستي پئي آن ۾ تنگ نه ڪرڻ، هل سمهڻ ڏئي. چنڊ ماڻهو وانگر ڏينهن منجهند تائين ستي پئي آ کري. ها تون هڪڙي بخت جو پتلو آن، اڄ مان کي تنگ نه ڪر، صفا به مان روزو رکيو آ. مان ڇڙ اهو ٿي چوان ڪري ته مان کي ٻوڙ ذري ڏي کري. اسرن جو ٻوڙ ڪيو هو مين، پر ناشتي ۾ وري چنٽو ۽ گلان بيگ کي ڏئي ڇڏ مين، هاڻي مان ڪاڏو آڻيان ٻوڙ؟ نه نڀاڳو ماڻهو ڪندو آ ڪري، تون ٿوري سڀاڳي ٿي ڪري، ٿوري ذري ٻوڙ جي وجهي ڏي ڪري، ڇا ٿيندوئي ڪري، نانگ لڳندوئي ڪري. مان ٻڌايانء ٿي ڪري، مان گهر وينديمانء ڪري، ڏنڊو کڻي اينديمانء ڪري، مٿي ۾ هڻنديمانء ڪري. مان هڪ چئن تائين ڳڻيانء ٿي ڪري، جي چئن تائين مون کي تون ها ڪئي آ ڪري ته صحيح آ ڪري، نه ته ڏنڊو کڻڻ مان وڃانء ٿي ڪري. ون، ٽو، ساڍا ٽو، پوڻا ٽو، ٿري، سوا ٿري، ساڍا ٿري، پوڻا چار، چار ڪري. وڃ وڃ جان ڇڏي، خبر آهي مانکي جيڪو تون وڳ لنڊو ڪندينء. پوء متان روئين ڪرين، متان پڇتائين ڪرين، چوين الا سائين مانکي ان مهل ها ڇو نه ڪرائي ڪري. مان ٻڌايانء ٿي ڪري. ڀرڳڙ کان ڀوت به پريشان آهن ڪري، ڊڄندا آهن ڪري. تون ته وري به ماڻهو آن ڪري. او مائي! قرآن تي ڪانء هجي ها ڀينڊ هڻي اڏاري ڇڏيانء ها، پر وڃڻ جو نانء ئي نٿي وٺين. هل هاڻي هش، هش هل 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 بس ڇڏ جان ڇڏ بڻا. سمهڻ ڏي. اڃا ننڊ اک مس لڳي ٿي ته اها مٿو بيٺي آ واڳي. نڪر هل، اٿ، هل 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 پري ٿي، پري ٿي لاهيان پادر ڪاڏي وئين، ڪاڏي وئي مانجي جتي، هل. مان کي لڳي ٿو تنهنجو موچڙن جو منهن ڊاهي ڪري. چڱو بيهه ڀلا ڪري. چؤ پر هڪڙو وهائي ٿي ڪڍان هڪڙي نراڙ ۾ ڪري، پوء ڏسان ته تون ڪيئن ٿي مان کي نڏي ڪري. ڇا تي لڙو رات تهان جو. مان به وڏا ڪنڙا ڏنا، پر لوظ نه سمجهيم هڪڙو. تنهنجي ڪن تي آواز پيو ڪن صبح سوير مانجي دانهن ڏئي ويو آ توکي. ڀلو جي دهل جيئن وٽي وانگي پيا وڄو. تيلو مانجي به ڪن تي آواز پيو. پڇان ٿي، پڇڻ ۾ ڪو گناهه ته ناهي. مان به 1,00,000 ته ڪونه گهريا مانس. بس مانجو اهو چوڻ ته عيد مٿون آ، الله جو وڏو ڏهاڙو آ، مان کي هڪڙو جوڙو.